Welcome back ناظرين آگاهه ڪيون اوهان کي لاڙڪاڻي مان سينٽرل جيل جي قيدين کي ٻين جيلن ڏانهن منتقل ڪرڻ خلاف قيدين ٻئي ڏينهن به احتجاج ڪيو آهي قيدين جيل جي ڇت تي چڙهي ريلين کي باهه ڏئي ڇڏي آهي نعريبازي به ڪئي وئي آهي لاڙڪاڻي مان اوهان کي خبر ڏيون ٿا سينٽرل جيل جي قيدين کي ٻين جيلن ڏانهن منتقل ڪرڻ خلاف قيدين ٻئي ڏينهن به احتجاج ڪيو آهي قيدين جيل جي ڇت تي چڙهي ريلين کي باهه ڏئي ڇڏي آهي نعريبازي ڪئي وئي آهي. تفصيل وٺنداسين لاڙڪاڻي مان رشيد سمون کان رشيد آگاهه ڪجو. جي بلڪل بشارت لاڙڪاڻو سينٽرل جيل ۾ قيدين کي اڄ ٻئي ڏينهن به جيڪو آهي ٻين هنڌن ڏانهن منتقل ڪرڻ واري معاملي تان اڄ ٻئي ڏينهن به قيدين جو جيڪو احتجاج آهي اهو جاري آهي قيدين جيل جي ڇت تي چڙهي ريلين کي باهه ڏئي ۽ نعريبازي ڪئي آهي اهڙا جيڪي وڊيو آهن اهي سوشل ميڊيا تي جيڪو آهي اهي وائرل ٿي ويا آهن انهن جي انهن قيدين جيڪو آهي احتجاج ڪيو آهي ۽ ريلين کي باهيون ڏئي انهن جيڪو آهي چيو آهي ته انتظاميا بشو شابراڻي ۽ علي محمد ڪلهوڙو ۽ ٻين کي تشدد جو نشانو بڻائي بجلي ۽ ماني بند ڪري ڇڏي آهي جنهن ڪري اسين گذريل ڏينهن کان سخت پريشان آهيون ۽ جڏهن ته قيدين کي واپس جيڪو آهي جيستاڻي قيدين کي واپس نه پيو پيو وڃي ۽ قيدين جو چوڻ آهي ته تيستاڻي جيڪو احتجاج آهي اهو اسان جو جاري رهندو. ان حوالي سان جيل سپرنٽينڊنٽ آهي اشفاق ڪلوڙ ان سان اسان جي ڳالهه ٻولهه ٿي آهي ته جيل جيل سپرنٽينڊنٽ اشفاق ڪلوڙ جو چوڻ آهي ته ڪجهه قيدي آهن جيڪي جيل جيڪي احتجاج ڪري جيل جو ماحول خراب ڪري رهيا آهن ۽ جيل سپرنٽينڊنٽ جو وڌيڪ چوڻ آهي ته جيل انتظاميا ڪڏهن به قيدين جي بليڪ ميلنگ ۾ نه ايندي ۽ وڌيڪ جيڪو آهي اشفاق ڪلوڙ جو جيل سپرنٽينڊنٽ جو چوڻ آهي ته جيڪي ماني آهي ۽ پاڻي آهي اهو قيدين کي ڏنو پيو وڃي ۽ سموريون جيڪي سهولتيون آهن جيل ۾ اهي سموريون فراهم ڪيون پيون وڃن قيدين کي ۽ جيڪي قيدي آهن اهي اسان کي بليڪ ميل ڪري رهيا آهن ۽ انهن جي بليڪ ميلنگ ۾ نه اينداسين ۽ وڌيڪ قيدين جو چوڻ آهي ته جيڪو آهي جيڪي اسان جا قيدي ٻين جيلن ڏانهن شفٽ ڪيا آهن جيل انتظاميا اهي واپس ڪرايا وڃن جيستاڻي انهن کي واپس نٿو ڪرايو وڃي تيستاڻي احتجاج جاري رهندو مان توهان کي ٻڌايان ته گذريل رات جيل انتظاميا آپريشن ڪري ڏهه کان 15 قيدين کي جيڪي سنگين نوعيت جي ڪيسن ۾ گهربل ها ۽ قتل جي مختلف وارداتن سميت ٻين ڏوهن ۾ ملوث ها قيدي انهن کي مختلف جيلن ڏانهن جيڪو آهي منتقل ڪيو هو جنهن کان پوء جيڪو آهي اهو قيدين جو تي موجود آهن انهن جو جيڪو احتجاج آهي اهو هلندڙ آهي جي. ٺيڪ آهي رشيد وڏي مهرباني اوهان جي تفصيل کان آگاهه ڪرڻ لاء.